للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین، آج ہم نور العزا کا لیسن نمبر 6 پڑھیں گے انشاءاللہ اللہ کی رحمت سے۔ آئیے کتاب کا نام جانتے ہیں اور مصنف کا نام نور العزا مع مراکل فلاح۔ مصنف کا نام حسن بن عمار بن علی المصری الشرمبلالی الحنفی رحمۃ اللہ تعالی علیہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اچھا، یہ صرف اس میں ہم نور العزا کی قرات کریں گے نیو اسٹوڈنٹ کے لیے۔ جو اسلام بھائی نئے ہمارے چینل پر، ہمارا چینل سبسکرائب کر لیں، لائک کریں اور کمنٹ دیں کہ آپ کو یہ ویڈیو کیسے لگی۔ ھذا فصل، جو عنوانات ہوتے ہیں ان کا مبتدا اکثر معذوف ہوتا ہے۔ ھذا فصل فیما یجوز بہ الاستنجاء لا یجوز عورتی للاستنجاء وإن تجاوزت النجاسة مخرجها وزاد المتجاوز على قدر الدرهم لا تصح معه الصلاة إذا وجد ما يزيده ويحتال لإزالته من غير كشف العورة عند من يراه ويكره الاستنجاء بعظم وطعام لآدميش أو بهيمة وآجر وخصف وفحم وزجاج وجس وشيء محترم كخرقة ديباج وقطن وبيد اليمنى إلا من عذر ويدخل الخلاء برجله اليسرى ويستعيذ بالله من الشيطان الرجيم قبل دخوله ويجلس معتمدا على يساره ولا يتكلم إلا لضرورة ويكره تحريما استقبال القبلة واستدبارها ولو في البنيان واستقبال عين الشمس والقمر ومحب الريح ويكره أن يبول أو يتغوط في الماء والظل والجحر والطريق وتحت شجرة مثمرة والبول قائما إلا من عذر ويخرج من الخلاء برجله اليمنى ثم يقول الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني
السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.